جے ݙتا ہے۔ اے تاں ہݨ تھوڑے بہت ہوندن، چھوٹے نا، اگر چھوٹے اے ٹٹارے ہوندن، ٻیا کیا۔ واپسی ٹرپین دے اتے تے کیویں مزہ آیا والا۔ اچھا، سویر the machine دی جان چھوڑ ݙے ہݨ۔ چھوڑ ݙے دی جان چھوڑ ݙے۔ تے ہݨ ہر چیز بݨوا کے تے ہݨ سارے کہندے جسم دے وال۔ تاں ولا گھٹا سڳدو۔ اتنی گرمی دے بندے کوں کپڑے تنگ کریندے، اوں کوں وال کون کریندے ہوسن۔ چھکیا کم، چھکیا، چھکیا، چھکیا۔ یا مشین تلے رہ ونڄے، بس ایندا خیال رکھیں۔ اچھا مرشد، ݙیکھو اڄ کل دے نئی جیڑھا عید دا سیزن ہے، وݙی عید دا سیزن نہیں لڳدا، عوام دے جیڑھا سر والے وال تے ویسے کنے سنت طور عید نماز پڑھ تے کڈھیندوں۔ وال کڈھی ویندے رہے، کم ݙے کناں تے۔ وݙی عید تے جیڑھا ایہو مسئلہ ہوندا ہے، عوام جیڑھا ہے، اکثر لوگ جیڑھے ہوندے ہن پڑھے لکھے، او وال نہیں کڈھاندے۔ کھمدا کائنی، کھمدا کائنی، کھمدا۔ جھلے، پاگل توں وی۔ لت پرے کر یار۔ ایہو کم بالکل صحیح ہے، بالکل، بالکل۔ زمین کوں پاݨی اڳے تھوڑا لڳا پئے۔ ہاں سائیں، جو تو ہی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تو بس ٹھیک ہے۔ میرا نام محمد ماجد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد۔ میرے بیک سائیڈ توں ݙیکھدے پئے سارے بݨاوݨ مستری دی دکان ہے، گراج ہے۔ اے گراج ہے، اتھاں مالک ہے ماشاءاللہ۔ انہاں دے نائک ہن، انہاں دے ماشاءاللہ کوئی گاݙیاں ہن تے انہاں دا جیڑھا اے کم کریندے ہن، انہاں دے پرسنلی مستری ہن۔ ہݨ توں بعد ساݙی اڄ مسجد دا جیڑھا سپیکر خراب تھی ڳیا تے ہݨ ویندے پئے سپیکر دے بݨاوݨ۔ ہݨ اساں کوں اے پتہ نہیں چلدا پیا جو سپیکر خراب ہے یا مائیک خراب ہے۔ میرے ہتھ دے وچ اے مائیک سوں صحیح طریقے ݙیکھ گھنو، اے ݙیکھو۔ ہݨ اساں ویندے پئے، فی الحال اساں ݙیکھدے پئے جو اے مائیک چیک کروں، مائیک خراب ہے یا سپیکر خراب ہے۔ ایݙوں موٹر سائیکل جیویں چھکے سے، موٹر سائیکل وچ اے اشارے ݙو ٹٹ ڳئے ہن۔ اے اتھوں ہک اے سائیڈ تے ہک اے سائیڈ، اے پچھلے اشارے ݙوہیں ٹٹ ڳئے ہن۔ اساں کہندے پئے ویندے تے ویسے پیوں مارکیٹ دے وچ بازار، اتھوں ݙو اشارے وی لوائی آؤں۔ اشارے کول جی پہلے چکر لڳا ہا، اشارے گھنے تے ہوں ٹائم ساݙے کول کوئی مسئلہ بݨ ڳیا، اساں اشارے لوائے کونی۔ ہݨ جیڑھا اڄ گرمی اتنی کونی، کل پرسوں دی نسبت نال اڄ گرمی گھٹ ہے۔ اڄ ݙیکھو ماشاءاللہ میرے خیال ہے تے شام کوں بارش تھیسے۔ بسم اللہ، بسم اللہ۔ موسم ماشاءاللہ وی اے پئے، امبیں دا سیزن ہی آندا پئے۔ ماشاءاللہ امب جیویں گرمیاں آندن، اونویں امب وی آندن۔ امب جتنے کھلے ہن، جتنا بندے کول کھادے ونڄن، اتنے کم ہن۔ ماشاءاللہ موسم دے لحاظ نال امب بالکل بہترین، اساݙے واسطے فائدہ مند ہے پیا۔ تے امب اتنے وی نہیں کھاوݨے چاہیدے تاکہ ولا جسم دے وچ الرجی تھی ونڄے یا اوں دے بعد پھلونگڑے نکلن، جیویں آپاں سرائیکی دے وچ کہندے نا، پھلوݨے، پھلوݨے سے جتنے امب گھر نقصان رہسن۔ امب پہلے گھنو، اوں کوں ٹھنڈا کرو، ٹھنڈا کر تے امب کھاوݨے۔ ہاں، تے ہݨ اساں آمدے پئے واپسی ٹرپین دے اتے، تے کیویں مزہ آیا والا ویسے تے کوئی ہے؟ ہاں۔